طلع نور الشفق والهم حق البارحة ما راح، وضيقة شخص يتكدر وهمه طير ارباحه. في هذا الزمان الشاق ما حد داخله مرتاح، وقلبي صار يتعذب ويغرق بين أجراحه. وجور الوقت والآهات والضيقة وكثر الآح، ونظرة صقر فيه اليأس همه فكفك جناحه. عنيني ما يحن الذيب لا قلبه ملان جراح، وحنت جيد لا هبتها والضيقات ورياحه. من الهم الذي قفل بصدري ما ترك مفتاح، وخلى القلب يتحاصر ودايم زاد نواحه. وقلبي بالألم والآح والآهات عمره باح، وبالأوجاع والضيقة قطع يأسه من الراحة. وحلمي ذي العجلة عشت أنا داخل همومي طاح، ودون أحلام قد أصبحت عايش داخل الساحة. زمن عند القريب خلى خسايرنا تكون أرباح، وقد صارت رياح الغدر في الأصحاب فواحة. كل الناس دي كانت تضحي دائما برواح حبايبها تعاني الآن وهي بالرغم مرتاحة. ومن قد كان وافي عاب في هذا الزمن لا شاح، ولا عد من تثق به لا بسرحة أو برواحة. ودايم في مضايقنا يكون هذا الزمن مرتاح، وفي ظلمات هذا الوقت كلا ضاع مصباحه. سلامتكم.